توهان ڏسو ٿا ته هي اسان جي سنڌ سڄي تباهه ٿي وئي آ سڄي سنڌ سورن ۾ آ هي سڀ ويچارا متاثرين توهان ڏسي سگهو ٿا توهان ٿوري ڪيميرا ڦيرائيندو نه ته هي سڀ خيما توهان وڌيڪ رڪارڊ به ڪري آيا آهيو اهي سڀ ويچارا سنڌ مون تباهه ٿي ويا آهن هيڏي ڪراچي ۾ اغواني ڪئمپ جي سامهون اسان هڪڙي خيما بستي هنيا اٿئون پر ان ڪري جيڪو آهي نه ته اسان جي گورنمينٽ جيڪي به آهي اها ائين سمجهو ته هڪڙي قسم جا جاهل آهن معنيٰ مراد علي شاهه کان وٺي جيڪي به پيپلز پارٽي اسان جيڪي سنڌ ۾ ويچارا تباهه ٿي ويا آهن سنڌ ته توهان تباهه ڪئي سنڌ ڪو الله جي جيڪو آهي نه مصيبت صرف غريبن تي نه هئي انهن تي گورنمينٽ ان الله عذاب نه آهي انهن تي ڇو ته ماڻهو ئي نه آهن اهي گورنمينٽ وارا جيڪا اهي ماڻهو ئي نه آهن اسان سڀن وس وارن کي اپيل ٿا ڪيون جيڪي خوش ماڻهو آهن اهي اچن هن غريبن جي مدد ڪن جيڪي به ويچارا متاثرين هتي آيا ننڍڙا ٻار ان جا بيمار آهن ان جي علاج ڪرائن ان جي مالڪي ڪن اچن هتي باقي سڄي سنڌ تباهه ٿي وئي آهي اڄ به ٻاهر ملڪ کان فنڊ ٿو اچي اهو پنهنجي ڀانڊن ۾ جمع ٿا ڪن ڇو ته گورنمينٽ پاڻ پني ٿي پئي ٻاهر ملڪ کان فنڊ ٿي وٺي پني ٿي سنڌ تباهه ٿي وئي آهي اسان کي مال ڏيو هو جيسين تائين سڄي سنڌ انهن پاڻ ٻوڙي آهي هٿ سان ته جيئن اسان کي ٻاهر ملڪ کان مال ملي اگر نه ٻوڙين ها ته مال انهن کي ڪيئن ملي ها هو پنهنجا مال ڪيئن ڀرن ڪو ٻاهر ملڪ چئي توهان راشن ٿا موڪليو چين راشن نه موڪليو ڪيش پئسا موڪليو اڪائونٽ ۾ سمجهي نه ته جو پاڻ ۾ ورهائن سو اسان وس وارن کي ٿا اپيل ڪيون گورنمينٽ ڪڏهن به ڪنهن جو فائدي لاء نه سوچيندي آهي اسان جيڪي وس وارا جيڪي امير خوش ماڻهو آهن اهي اچن غريبن جي مدد ڪن ۽ اچي ويهي ڪري متاثرين جي هيلپ ڪن جيڪي ويچارا روڊن تي ويٺا آهن اچي من خيما هنيون ويچارا ويٺا آهن ڪنهن جهنگ ۾ اچي ويٺا آهن نادرا باء پاس اغواني ڪئمپ جي سامهون قيما بستي اسان هڪڙو قائم ڪئي اٿئون انهن جي اچي مالڪي ڪن مهرباني. توهان جي ڪا سرڪار مدد نه ڪئي آ. سرڪار مدد مان توهان اهو به چيو ته سرڪار پاڻ پني ٿي جيڪو پنندو آهي نه اهو ٻئي جي مدد ڪندو آهي اهو نه ڪندو آهي ڇو ته گورنمينٽ پاڻ پني ٿي اسان ان ان ماڻهن کي ايلاز ڪيون ٿا جيڪي ويچارا خوش ماڻهو اچن ڪو اٽو کڻي اچن ڪو گيهه کڻي اچن ڪو اچي غريبن کي ڏين جيڪي ويچارا معنيٰ کائن ڀائي گورنمينٽ مون اسان اميد نه ڪڏهن ڪئي آهي نه ڪنداسين به سائين. دا هنن ڀائن جون رڙيون ٻڌيون تان ته ڪوئي به ناهي جيڪو اسان جي اچي مدد ڪري. Didar Chandio, Khwab T V news, نادراني باء پاس، اغواني ڪئمپ.